لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. لېكسىيەدىن بۇرۇن چىسلا. بۈگۈن 2023-يىل 2-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر مەيدانىنى ئۆزگەرتتى. زۆرۈر تېپىلغاندا جۇڭگوغا قورال ئىشلىتىمىز، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 11-كۈنى چوۋگۈي ساۋفەن تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. كىسسىنگېر يېقىندا ئېلان قىلغان نۇتقىدا مۇنداق كۆرسەتتى: ئۈچ تۈرلۈك تەھدىت بەلكى ئامېرىكىغا بېسىم پەيدا قىلىدۇ. ئىسمىنى ئاتاپ تۇرۇپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو خەلقئارا تەرتىپكە ئىغۋاگەرچىلىك قىلىۋاتىدۇ. ھازىرغىچە جۇڭگونىڭ قەدىناس دوستى بولۇپ كېلىۋاتقان بۇ نەپەر سىياسىيونەتتا بېشارەت بېرىپ مۇنداق كۆرسەتتى: زۆرۈر تېپىلغاندا جۇڭگوغا قورال ئىشلىتىمىز. شۇ يەر ۋاقتى 2-ئاينىڭ 6-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر، سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سابىق پىرېزىدېنتى رېگان تۇغۇلغانلىقىنىڭ 112 يىللىقىنى خاتىرىلەش پائالىيىتىگە قاتناشتى. پائالىيەت جەريانىدا كىسسىنگېر ئامېرىكىنىڭ كۈچى توغرىسىدا نۇتۇق سۆزلىدى. سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېر ناھايىتى كۆپ سەھىپە ئاجرىتىپ، ئامېرىكىنىڭ شان-شەرەپلىك تارىخىنى ۋە غەلىبە قىلىش يوللىرىنى ئەسلەپ ئۆتتى. ئامېرىكا نۆۋەتتە دۇچ كەلگەن ۋەزىيەت توغرىسىدا توختالغاندا كىسسىنگېر تۆمۈر پولات بولسىكەن، تۆمۈر پولات بولسىكەن دەيدىغان تەلەپپۇزدا مۇنداق كۆرسەتتى: بىز دۆلەت ئىچىدە پارچىلىنىشقا، دۆلەت سىرتىدا قالايمىقانچىلىققا دۇچ كېلىپ، ئامېرىكا ئۆزىنىڭ يالغۇز قېلىشىغا بەرداشلىق بېرەلمەيدۇ. كىسسىنگېر مۇنداق كۆرسەتتى: ئۈچ چوڭ تەھدىت ئامېرىكىغا بېسىم پەيدا قىلىدۇ. ئۇلار بىرىنچى، جۇڭگونىڭ غەرەز نىيەتلىرى. ئىككىنچى، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا ھەربىي ھەرىكەت قوللىنىشى. ئۈچىنچى، ئوتتۇرا شەرق ۋەزىيىتى. بۇ تەھدىتلەر ئەمەلىيەتتە ئامېرىكىنىڭ ئىستراتېگىيەلىك نىشانىغا ماسلىشىپ كەلدى. ئوتتۇرا شەرقنى تىزگىنلەش، رۇسىيەگە بېسىم ئىشلىتىش، جۇڭگوغا تەھدىت سېلىش نىشانىمىزغا ماسلىشىپ كەلدى. كىسسىنگېرنىڭ سۆز ئىبارىلىرى جۇڭگونىڭ ئىغۋاگەرچىلىكىگە بېرىلگەن تەكلىپنى ئىپادىلىدى. بۇ نەپەر جۇڭگو خەلقىنىڭ قەدىناس دوستى، قوش تىرناق ئىچىدە جۇمۇ، ھازىر ئەمدى جۇڭگوغا قارشى قاتتىق قوللۇق بىلەن بىر سەپتە، قاتتىق قوللار بىلەن بىر سەپتە تۇرىدىغان بولدى. تېخى تۈنۈگۈنلا ئۆتكەن يىلى كىسسىنگېر ئامېرىكا ھۆكۈمىتىنى ئاگاھلاندۇرۇپ، جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىنى قوبۇل قىلىش كېرەك ھەم جۇڭگو بىلەن تىنچلىقتا بىللە تۇرۇشى لازىم دېگەن ئىدى. ئەمدى ھازىر قورال ئىشلىتىش ۋاسىتىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىگە تاقابىل تۇرۇشتىن بېشارەت بەردى. بۇنداق تېز ئۆزگىرىش ھەقىقەتەن كىشىلەرنى چوڭقۇر ئويلاندۇرىدۇ. بۇ نۇتۇق كىسسىنگېرنىڭ مۇشۇ يىللاردا ئەڭ كەسكىن سۆزلىگەن نۇتقىدۇر. بۇنىڭدىن شۇنى كۆرۈپ ئالىمىزكى، دۆلەت بىلەن دۆلەت ئوتتۇرىسىدا ئەبەدىي دوستلۇق بولمايدۇ. بۇ نەپەر جۇڭگولۇقنىڭ قەدىناس دوستى كىسسىنگېر، قوش تىرناق ئىچىدە، قاتتىق قول بولۇپ ئۆزگەردى. مۆلچەرلەشكە بولىدۇكى، ئەمدى ئامېرىكىدا جۇڭگوغا قارشى شىددەتلىك كۆتۈرۈلىدىغان بىر دولقۇن يېتىپ كېلىدۇ. مۆلچەرلەشكە بولىدۇكى، ئەمدى ئامېرىكىدا جۇڭگوغا قارشى شىددەتلىك كۆتۈرۈلىدىغان بىر دولقۇن يېتىپ كېلىدۇ.